السلام علیکم پیارے ویور، امید کریں کہ تساں ٹھیک ہو۔ اساں وی اللہ دے فضل و کرم نال ٹھیک ہیں۔ پچھلی دی ویڈیو دے وچ میں تہاکوں تلے کھڑ کے ݙکھایا ہئی منظر۔ اے اللہ دے حکم نال سارے کول چٹا تاں اونویں فائنل تھی ڳیا، کھڑکیاں جیڑھیاں ہن، اڄ اساں وݙی کوشش کیتی رہے ہیں، مسیں سارے کول چار کھڑکیاں لڳیاں، کیونکہ نکا نکا کم ہوندے نا، بریکی والا کم ہوندے، پہلے نکیاں ڈیلیاں اینچی دیاں، وت وچ پھیلا، وت چھوٹے چھوٹے ٹوٹے۔ اے ݙیکھ، اے ساݙیاں صرف ݙو رہ ڳئیاں، باقی اساں چارے پاسوں اس کوں فائنل کر گھدے۔ انشاءاللہ جیڑھے میرے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ویڈیو ݙیہدے پن، گزارش کریساں کہ میرے چینل سبسکرائب چا کرائے، نال بیل دا آئیکن دبا ݙیوائے، کیونکہ ہر آوݨ والی ویڈیو جیڑھی ہے سب توں پہلے تہاکوں ملسی۔ تہاݙی معلومات وچ اضافہ تھیندا رہسی، ساݙی وی حوصلہ افزائی تھیندی رہسی۔ انشاءاللہ سویرے آ کے اساں پہلے ݙو کھڑکیاں مکمل کریسوں، بعد تلے اساں گولا شروع کریسوں۔ انشاءاللہ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، مستری عمران کوں دعاواں وچ ضرور یاد کریسو۔ اڄ تک کے لیے اللہ حافظ۔